Салом хоҳаракон ва додаракон, падару модарон, дӯстон ва тамошобинони азиз. Барномаи Алифбои Роҳ аз телевизиони Баҳористон пешкаши шумост. Барномаи мо аз 4 шарт иборат аст ва дар ҳар шарти барнома мо кӯшиш менамоем, ки ҳам иштирокчиён ва ҳам шумо тамошобинони азизро бо қоидаҳои ҳаракат дар роҳ шинос намоем. Дар барномаи мо ду даста иштирок мекунанд. Аниқтараш ду даста миёни ҳамдигар рақобат менамоянд, яъне супоришҳоро иҷро мекунанд. Табиист, ки дастае зудтару бехато шартҳои барномаро иҷро кунад, ғолиб дониста мешавад. Ҳоло бошад бо иштирокчиён шинос мешавем ва мегузарем ба иҷрои шарти аввал. Марҳамат, аз дастаи шумо шуруъ мекунем. Салом, ман Нурмаҳмадов Нависобонов, хонандаи синфи 2А-и муассисаи таҳсилоти умми миёнаи рақамдиҳии Исмоил Исломонӣ ба номи Садриддин Айнӣ мебошам. Ва ман сардори гурӯҳи чароғард мебошам. Ташаккур, Нисобонов. Хуб. Ман Яъқубзода Амина мебошам, хонандаи синфи 3А муассисаи таҳсилоти миёнаи умми рақами 010. Қамар ва Марьям, ман синф 3А, ман 9 сола ам. Ман Ибрагимов Иброим, хонанда синф 2Б, ман 8 сола ам. Хуб, акнун бо дастаи чароғард шинос шудем, мегузарем ба дастаи дигар. Ман Мансурзода Осия, хонандаи синф 3А, Мактаби 10, ноҳияи Исмоили Сомонӣ, ман 10 сола ам. Номи дастаи мо Пиёдагард аст. Ташаккур. Салом, ман Саторова София, хонандаи синфи 3А, ман 8 сола ҳастам. Ман Абророва Оиша, синфи 3А, ман 9 сола ҳастам. Пиров Ибраим, ман синфи 2 ҳастам, 8 сола ҳастам. Офарин, бачаҳо. Бо ҳамдигар шинос шудем, қариб ки ҳама ҳамсолед. Акнун бед мегузарем ба иҷрои шарти аввали барнома. Шарти аввали барнома чунин аст. Хуб буди қад бошед. Дар рӯи ин миз расми аломатҳои роҳ гузошта шудаанд. Вале бояд бигуям, ки ҳар як аломат ба се қисм ҷудо шудааст. Дар маҷмӯ дар ин ҷо расми 4 то аломати роҳ аст, 2 то барои як гурӯҳ ва 2 то дигар барои гурӯҳи дуюм. Супориш чунин аст. Бояд як нафар аз иштирокчиён бо дучарха аз он кунҷи саҳна ба назди миз омада, як қисми аломатро гирифта ба назди дигар иштирокчиён барад. Ҳамин тариқ ҳама қисмҳоро меорад, дигар иштирокчиёнро зарур аст, ки аз он пораҳо, яъне аз ин пораҳо ду то аломати роҳ ҳосил кунанд. Шарт фаҳмост? Бале. Ин тав ки бошад, мегузарем ба иҷрои шарт. Хуб, Нисобону, аз гурӯҳи шумо ки ду чарха ронда метавонад? Аз гурӯҳи мо Иброҳим метавонад. Ин тав ки бошад, Иброҳим, марҳамат ду чархаро гиред. Хуб, духтарҳо, шумо бошад ба назди тахта чаравед. Иброҳим, омодае? Пас бо ҳисоби ман шуруъ мекунем. Як, ду, се. Рафтем.
خوانندگانی گرامی تبریک دیده ایستودید. ابراهیم و دستش یعنی دسته چراغا خیلی کوشش کرده ایستودند که تو شرط برنامه رو به خطا اجرا نمایند. تماشابینان گرامی تبریک شهید گردید. ابراهیم توانست در مدت 2 دقیقه و 13 ثانیه رسم علامت ها را به نظر دختران برد. خب بیاید رفته میبینیم که دختران کدام علامت ها را حاصل کردند. کنی دخترها بگوید که شما کدام علامت ها را حاصل کردید؟ ما علامت کودکان را اشاره کردیم. این علامت معنای آن را دارد که در این منطقه کودکانند. راننده ها باید احتیاط کارانه ماشین رانند. علامت دویم باشد، علامت دوچرخه است. یعنی این را دارد که در اینجا و دوچرخه راندن ممکن نیست. آفرین دخترها، جواب های شما درستند و گذشته در جای خودشینه. تبریک دیده ایستودید. اشتراکچیان از سراسیمگی شیرش ها را به بالای رسم چسبوندند، یعنی برعکس. بینندگان گرامی بار دیگر یادآور می شوم که ابراهیم در مدت 2 دقیقه و 13 ثانیه همه قسم های علامت ها را به نزد دخترها آورده رسانید و دختران باشند از آن پاره ها 2 علامت را حاصل کردند و کمی درباره آنها معلومات دادند. بیاید اکنون می بینیم که دسته پیاده‌گرد این شرط را چگونه اجرا می کنند. آسیا، از دسته شما کی دوچرخه رانده می تواند؟ از دسته ما ابراهیم دوچرخه رانی می کند. یعنی این شرط را ابراهیم اجرا می کند؟ بله. خوب ابراهیم، شما آماده اید که شرط را اجرا کنید. پس مرحمت. ابراهیم به نزد دوچرخه می رود، دختران باشد به نزد تختچه. ابراهیم اگر آماده باشد با حساب 3 شروع میکنیم. 1, 2, 3 رفتیم.
آخرین علامت به نزد دختران رفته رسید و این شرط رو ابراهیم در مدت 2 دقیقه و 1 ثانیه اجرا کرد. خب بیاید میرویم میبینیم که دخترها این شرط رو چگونه اجرا کردند. هنی دخترها وقت به انجام رسید. ما 2 علامت را حاصل کردیم. علامت یکم، علامت راهی زیر زمینی. این علامت در جای های گذاشته می شود که در آنجا راهی زیر زمینی است. ما باید همه وقت از این را استفاده بریم. علامت دوم باشد علامت افتابوز است. این در نزد ایستگاه گذاشته می شود. آفرین دخترها، شما توانستید شرط را درست اجرا کنید و درباره علامت ها نیز معلوماتی درست دادید. خوب بینندگان گرامی، طوری که شما شاهد گردیده در شرط اول برنامه هر دو دسته فعال بودند، ولی دسته پیاده‌گرد نسبت دسته چراغک شرط را زودتر و به خطا اجرا کردند. برای همین به دسته پیاده‌گرد 5 خول و به دسته چراغک باشد 4 خول داده می شود. رسیدیم به شرط دویم برنامه. شرط دویم برنامه از روی رسم ها صورت می گیرد. در روی این میز رسم ها گذاشته شدند و در هر یک رسم یک حالت ویران کنی قایده های حرکت روح تصویر شده است. شما باید رسم را انتخاب نموده اون قایده ویران کنی که در اون تصویر شده است با ما شرح دهید و فهمونید که طرز درستش چگونه است. به هر یک گروه 3 رسم پیشنهاد می شود. شرط فهموست؟ بله. این طرف که باشد، پس شروع میکنیم از دسته چراغک. مرحمت. مرحمت نیسوبونو، یک رسم رو انتخاب نموید. این رسم دخترک از افتابوس فر اومده از پیشش میگذارد. نیسوبونو، طرز درستش چگونه است؟ وقتی که ما از افتابوس میفرویم، ما باید از پیش افتابوس نیبو از خفای افتابوس گذاریم. تشکر، مرحمت به جای خود. از گروه چراغک نیسو درست شهر دادن و میبینیم که از اون گروه چگونه پسخ میگردانند. در رسم دخترک و پسرک حالا افتابوس نایستاده، آنها فرامده ایستاده. کاری آنها ندرستند، باید اول افتابوس ایستد بعد آنها فرایند. آفرین، مرحمت، به جای خود میگذاریم. در این رسم پسرک از پشت ترالیبوس دویده است. یعنی اکنون وای در مانده است. اکنون میخواهد که با ترالیبوس سوار شود. این کاری آن نادرست است. اگر ما با ترالیبوس در کنیم، باید ما در ایستگاه ترالیبوس دیگر را انتظار شویم. یعنی با ترالیبوسی که حرکت میکند باید سوار نشویم. همینطور؟ بله. تشکر زیاد، مرحمت رسم رو گذارید و به جای خود گذارید. تماشابینان عزیز، دسته چراغک توانستند که به ما 3 رسم رو طرز درستشان رو شرح دهند. اکنون میگذاریم به گروه پیاده‌گردان. مرحمت آسیا، از شما شروع میکنیم. مرحمت، یک رسم رو انتخاب نموید و در رسم این پسرک با تلفن موبیلی از نزد افتابوس گذشت.
да истода аз, ин кори нодруст аз, тангоми аз, рох гузаштан бо телефони мобили истифода мурдан мумкин нест. Офарин осия, шакли друсташ ро ба мо фахмундед, мархамат гузашта ба ҷои хушнед, ва дигар кас аз гурӯҳи пиёда гардон. Софія, мархамат, як расмро интихоб намоед ва дар бораи он ба мо ва тамошобинон маълумот диҳед. Дар ин расм кӯдакон дар назди автобус бо туп бозӣ карда истодааст. Мо набояд дар роҳи мошингард бо туп бозӣ кунем. Мо мумкин ягон садама дучор шавем. Барои туп бозӣ майдончаҳои кӯдакон аст. ташаккури зиёд София. Марҳамат, гузашта ба ҷои худ чинед. Бинандагони гиромӣ, тавре ки шумо дида истодаед, иштирокчиён хеле фаъол ҳастанд ва ба хуби аз одаи шарт баромада истоданд. Марҳамат. Дар ин расм духтарак бо дучарха дар раҳи мошин бозӣ карда истода аст. Ин амали духтарак дуруст аст? Не. Ин кори духтарак хатарнок аст. Яке дар садама дучор шуданаш мумкин. Барои дучархаронӣ майдончаҳои махсус аст. Аҳсан ба шумо ташаккури зиёд. Марҳамат, расмо мегузорем. тамошобинони عزیز دسته ها از عهده شرط به خوبی برآمدند و توانستند درباره رسم ها به ما معلومات درست فهمانده دهند. هر دو دسته در این شرط فعال بودند. از این رو به هر دو دسته 5 خولی داده می شود. احسن به شما. رسیدیم به شرط سیومی برنامه. در شرط سیومی برنامه ما زود حرکتی و البته با دقتی شما رو می سنجیم. سپارش خیلی آسان است. شما باید با دو چرخه صحنه رو دور زنید و باز به جای اولای خود برگردید. دسته یکی زودتر و به خطا شرط رو اجرا می کند در مدت کوتاه غالب شرط دانسته می شود. آماده اید؟ بله. پس شروع می کنید. مرحمت ابراهیم از دسته پیادگر شما شرط رو اجرا می کنید. به نزد دو چرخه می رویم، آماده می شویم و با حساب سه شروع میکنیم. یک، دو، سه. آفرین ابراهیم، شما توانسته در مدت 20 ثانیه شرط را اجرا کنید. با جای خود میشینید. از دسته چراغک باشد. مرحمت ابراهیم شما به نزد دوچرخه روید. و با حساب 3 شروع میکنیم. ابراهیم آماده شده؟ پس با حساب 3 شروع میکنیم. 1, 2, 3. تماشابینونی عزیز، طوری که مشاهده نمودید، ابراهیم از دسته چراغک در مدت 16 ثانیه این شرط رو اجرا کرد. یعنی 4 ثانیه کمتر از دسته پیاده گرد. بینندگانی عزیز، چی طوری که دیدید، این شرط رو دسته چراغک زودتر اجرا کردن. یعنی دسته چراغک در مدت 16 ثانیه و دسته پیاده گردان باشد در مدت 20 ثانیه. از این رو غالبیت نصیب دسته چراغک میگردد در این شرط و به دسته چراغک 5 خول، به دسته پیاده گردان باشد 4 خول سپرده میشود. بینندگان گرامی، رسیدیم به شرط آخری برنامه، یعنی شرط چهارم. در این شرط من به شما 10 سوال پیشنهاد می نمایم. برای هر جواب درست شما صاحب یک خول می گردید. دسته که خولهای بیشتر را به دست می آورد غالب این شرط دانسته می شود.
بدقت باشید سوال یکم رو میخونم. کدام واسطه های تکنیکی حرکت رو در راه اداره میکنند؟ مرحمت. واسطه های تکنیکی رو چراغک راهنمو و علامت های رو اداره میکنند. احسن نیسا جواب شما درست است. سوال دویم. قسم کوچه‌ای که در بین دو چراغ واقع است چی نام دارد؟ اولین شده آسیا دست برداشتند. بعد پاسخ سوال رو از آسیا میپرسه. مرحمت. جواب این میشود چراغ. یعنی قسم کوچه‌ای که در بین دو چراغ واقع است چی نام دارد؟ جواب این میشود چراغ. سوال سوم چنین است. چی طور معاین کردن ممکن است که ماشین گردش کردن میخواهد؟ مرحمت صفیه. ایندیکاتور گردش فروزا میشود و میدرخشد. احسن با شما. جواب شما درست است. میگذاریم به سوال نوبتی. سوال چنین است. نقلیات جمعیتی رو در کجا انتظار شدن ممکن است؟ مرحمت شما. نقلات جمعیتی را در ایستگاه انتظار شدن لازم است. آفرین. پیش از عبور کردن راه شما باید چیکار کنید؟ مرحمت نیسا. باید به طرف چپ نگاه کنیم و باوری حاصل کنیم که یکم ماشین در نزدیکی نیست و بعد کوشش کنیم که به موبایل برسیم و باز به طرف راست نگاه کنیم و باز باوری حاصل کرده ممکن است که یکم ماشین در نزدیکی نیست و بعد همین طور ما گزارش را به اتمام میرسانیم. آفرین نیسا. سوال نوبتی چنین است. خوب بودی قد باشد. پیاده‌گردان باید با راه پیاده‌گرد گذارند. ولی اگر راه پیاده‌گرد نباشد باید چی گونه عمل کنند؟ اول شده امینه دست برداشتند. مرحمت امینه. در کنار راه ایستاده رو به سوی حرکت نقلیات نمایند. راهشان را ادامه دهند. خوب میبینم که هر دو دسته کوشش کرده ایستادن به سوال های ما جوابی درست گردانن. در آخر میبینیم که کدام دسته غالب میبراید. آیا هنگامی عبور کردن راه از تلفن موبیلی استفاده بردن ممکن است یا نه؟ بینندگان عزیز، من سوال رو تمام نکرده اشتراکچیان علاقه دست برداشتن. آیشه مرحمت. در وقتی از راه گذشتن تلفنی موبیلین را استفاده نبره. این کاری ما خیلی خطرناک است. خب سوال نوبتی چنین است. نقلیات جمعیتی که با برق حرکت میکند چی نام دارد؟ مرحمت دوستی. نام این ترولیبوس است. احسن. سوال آخرین شهر. گذرگاه های پیاده‌گرد چند نمود می شود؟ مرحمت. گذرگاه های پیاده‌گرد سه خل می شوند. زمینی، زیر زمینی و بالای زمینی. احسن نیسا. خوب بینندگان گرامی، طوری که شما مشاهده نموده در این شرط هر دو دسته فعال بودند و هر دو دسته برابر خول به دست آوردند. هر دو دسته به پنج سوالی جواب گردانیدند و به هر دو دسته پنج خولی سپرده می شود. تماشابینان گرامی، در اجرای شرط ها هر دو دسته فعال بودند و کوشش کردند که همه شرط های ما را به خطا اجرا نمایند. در آخر معلوم شد که هر دو دسته صاحب 19 خولی گردیدند. یعنی دوستی غلبه کرد. در این برنامه هم دسته چراغک و هم دسته پیاده‌گرد غالب دانسته می شود. هر دو دسته را برای غالبیت تبریک می گویم. خواهرکان و دودرکان، پدر و مادران، دوستان و تماشابینان عزیز، این بود برنامه الفبای راه از تلویزیونی بهارستان.
Мақсади барномаи мо шинос намудани хурдтаракон бо қоидаҳои ҳаракат дар роҳ ва пешгирии ҳодисаҳои нохуш дар роҳ мебошад. Мо ҳам аз ронандагон ва ҳам аз пиёдагардон хоҳиш менамоем, ки қоидаҳои ҳаракат дар роҳро риоя намоянд. Инҷо барномаи мо ба охир мерасад. Агар шумо низ дар барномаи мо иштирок кардан мехоҳед, пас ба телефонҳое, ки дар навор дида истодаед, муроҷиат намоед. Мо ҳатман хоҳиши шуморо иҷро менамоем. Хайр, то барномаҳои оянда худ ва наздиконатонро эҳтиёт намоед.